العديد راهم يراسلوني في الخاص، خاصة بعد ما كتبت منشور على فلسطين وعلى غزة وعلى الموقف الجزائري في هاد الظروف الخاصة، واش راهو صاري في فلسطين وفي غزة. غزة يعني برينسيبالمون، خاصة كتبت منشور وقلت لو كان موقف يعني للسلطات الجزائرية الحالية، رغم أنني لا أعترف بها ولا بشرعية تبون ولا بشرعية هذا النظام، لكن لو كان موقف كريم، موقف كما لافريك دو سود ولا العديد من الدول، إسبانيا، كاين العديد من الدول وين كان عندها موقف في هذه القضية في البرلمانات ولا في دوليا، يعني كان عندهم موقف، ils ont exprimé leur opinion publiquement d'une manière assez claire en condamnant Israël, en condamnant l'État sioniste. Eh bien, j'aurais été fière. يعني لو كان افتخرت بهذا الموقف وافتخرت ببلادي، لأن بلادي أصلا هي كانت دايما مع القضية الفلسطينية. بون، حنا نعاود نولي لهذا الموضوع بالضبط، لكن كاين البعض اللي كتبوا لي في الخاص وقالوا لي، نوتامون كاين أخ كان نقاش في الخاص، وانا حبيت ندير لايف يعني جوابا على هذا النقاش وعلى هذه الاسئله. وهذا الاخ كتب لي باللغه الفرنسيه، راح نقرا لكم. بون، عندي غير تليفون واحد، دونك ما نقدرش نقرا لكم لي ميساج اللي بعتهم لي، لكن انا كتبت بعض النقاط. قال لي الجيري لان دي بروميي سوتيان على كوز باليستينيان. Et il y a eu différents plans sur le plan économique et politique. Il faut prouver, sinon c'est de la propagande. Yani, bon, en gros, je parlais, yani, le mot que l'Algérie est معروف, où il y a من الأوائل اللي كانوا مساندين للقضية الفلسطينية تاريخيا، وهذه مفروغ منها، نعرفوها. قال لي وساندوا بزاف يعني القضية الفلسطينية في موقف سياسي واقتصادي. وقال لي يعني واش راني نقول أنايا، هو كذب وبروباغندا، دعاية. دونك بون، أنا جو كومبخون كي لي بري بيرسونالمون، يعني خدا هذا الموقف من جهة شخصية، رغم أنني مانيش نتكلم على الموقف تاع المواطن الجزائري العادي، كنت نتكلم على موقف دولة، موقف بلد اللي عنده، ممكن يكون عنده صدى دوليا، صدى في الخارج. ويعني طرحت له سؤال، قلت له يعني كنت كي تقول باللي الموقف تاع الجزائر، واني نتكلم على الآن يعني في الحاضر، كي تتكلم لي على الموقف تاع الجزائر وتقول لي بلي كاين مساندة للقضية الفلسطينية، منين جاتك هذه المعلومات؟ يعني حبيت نفهم منين جاتك هذه المعلومات. اسكو هي جاتك من النشرة الثامنة من الجرائد، ولا من لا بي اس، لورغان دو بريس اوفيسيال؟ منين جاتك هاد المواقف؟ لان يعني العديد من خاوتنا الجزائريين يعتبروا فريمون بلي النظام، هذا النظام الجزائري هو مساند للقضية الفلسطينية. il pense réellement qu'il y a un soutien à la cause palestinienne de la part de ce régime. Mais il le voit à travers le journal de 20 heures. Parce qu'on parle de la cause palestinienne, parce qu'on montre les images horribles qui se passent à Gaza, parce qu'ils le lisent dans la presse, parce qu'ils entendent parler de tout ce qui se passe à Gaza. Mais de quelle manière ils ont la confirmation
يعني النظام الجزائري مساند كي لي ان فيريتابل سوتيان بور لا كوز بالستينيان اي بور سو كي سباس ان باليستين دوبوي لو 7 اكتوبر لو جينوسيد كي ا ليو اكتويلمون اي ماتنون سا في 100 جور كو دي انفان بار ميليي سون توي que des femmes, des vieillards, toutes les personnes qui se trouvent à Gaza du nord et également du sud sont bombardées continuellement. De quelle manière aujourd'hui, يعني كيفاش تقدر نتايا تعرف اليوم بلي النظام الجزائري راهو مساند للقضية الفلسطينية؟ اسكو انت تعتبر باللي مساندة عباس محمود عباس هي مساندة للنظام للشعب الفلسطيني؟ اسكو تعتبر باللي الملايين اللي عطاوهم محمود عباس هذه هي مساندة للشعب الفلسطيني وقضية غزة؟ فوالا دونك La question que je me pose, يعني منين جات هاد المعلومة أن كاين مساندة؟ أنا جو بونس كو البروباغندا اللي راهو يتكلم لي عليها هي تلاعب تاع النظام. هاد النظام il fait croire qu'il est solidaire avec la cause palestinienne, mais dans les faits, ils ne le sont pas. Ils ne le sont pas. C'est totalement hypocrite. C'est totalement hypocrite. كاين نفاق كبير في هذه القضية خوتي وتكلمنا يعني أنا سألته أيضا علاش النظام هذا الجزائري ما يديرش ندوات عامة يعني دو مانيير بوبليك دي ديكلاراسيون دي كومونيكي اوفيسيال اون ا فيو كو يان ا يو سارتان كي اون ايتي في Mais d'une manière très frileuse, hein, yani, ça n'a pas été fait d'une manière assez spectaculaire par rapport proportionnellement à historiquement au soutien de l'Algérie par rapport à la Palestine. C'est-à-dire que حتى خاوتنا الفلسطينيين كانوا ينتظروا من الجزائر بأكملها أن تكون مساندة أكبر. ورانا شفنا دوليا يعني حتى هنا في فرنسا رغم الموقف تاع السلطات الفرنسية مع إسرائيل مع الصهيونيين رغم هذا الموقف أنا شفت هنايا آلاف الأشخاص اللي خرجوا في المسيرات في الوقفات وأنا كنت معاهم يعني في بريطانيا سي باغي رغم الموقف تاع السلطات البريطانية خرجوا ملايين حتى من البريطانيين في أمريكا رغم المساندة المباشرة يعني بالسلاح بالجيش بكل شيء يعني les Américains c'est un soutien inconditionnel à Israël Et malgré ça, les Américains, encore hier à Washington, c'est quand même incroyable à Washington, les personnes qui sont sorties. Apparemment, il y avait 400 000 personnes dans les rues. C'est spectaculaire, c'est incroyable. De quelle manière, ay tariqa lyoum, nidam jazairi rahou ki yabber ala had el mousanada. Kifash rakou tchoufou hantouma yawmiyan هذه المساندة للقضية الفلسطينية ولقضية غزة أنا ما رانيش نشوفها يعني ce que je vois c'est de la propagande justement dans la presse algérienne qui est de toute façon au service de ce régime mais je la vois pas autrement donc قلي ومن بعد جاوبني باسكو أنا كي جاوبته وقلت له بلي هاد البروباغندا النظام هو اللي راهو كي يديرها والدليل انه ما يخليش حتى الشعب يتظاهر في شوارع لمساندة قضية غزة خرج الشعب مرة واحدة وبتصريح يعني عطاو له الاذن avec l'autorisation du régime algérien Et en dehors de ça, il n'y a pas eu de manifestation. On a smat wahed, apparemment qu'Aloub li houa wazir, ou là je ne sais pas qui c'est, un site Esmo, un des nervis de ce pouvoir,
واحد من هاد العبيد قال بلي ماشي في الطبيعة تاع الجزائريين، اسمحوا لي، ماشي في الطبيعة تاع الجزائريين انهم يتظاهروا. و فريمون سي ا مورير دو ريغ، يعني قالها هكذا بوبليكمون دون لا بريس اون لايف اون لايف، قال ماشي في الطبيعة تاع الجزائريين انهم يتظاهروا. سي انكرويابل كوميم. Je ne sais pas à qui il s'adressait réellement, et cette journaliste, elle n'a pas eu le culot de lui dire que vous racontez n'importe quoi. Parce que Chab el Jazaïri, Marouf, elle n'a fait pas bien tout, elle n'a pas eu Tadahar. Ou Tadahar, fait 2019, février 2019, qu'il y a eu Tadahar. 3 سنوات هو يتظاهر، ومن بعد القمع هو اللي دخلوا للديور. اسمحوا لي، قبلها تظاهر شحال من مرة في التاريخ تاع الجزائر. جو فو بارل ميم با دو 88 2001، وحتى في حرب التحرير. يعني التظاهر في الجزائر، لي مانيفيستاسيون ان الجيري سي كولتوريل، سا في بارتي دو نوتر كولتور. اون بو با دير كو لو بوبل الجيريان نا با لابيتود دو مانيفيستي او اي نو مانيفيست با دو تو. راكو تشوفو يعني حتى كي الفريق الوطني يربح كأس ولا يربح مبادرة ولا يربح اي شيء، كوت يا دي رونكونتر سبورتيف دي رونكونتر فوتباليستيك، كونت ليكيب ناسيونال غاني، عندك كل الشباب اللي يخرجوا في الشارع، وهذيك فرصه للتظاهر. يعني ما تقدرش تقول باللي الشعب الجزائري ماشي مؤلف للتظاهر. دونك هاد لو سوا ديزون مينيستر، جو تروف سا انكرويابل كيل اي بو فار سو جور دو ديكلاراسيون، باسكو سي اون فاسون تخبي، يعني تغطي الشمس بالغربال. نتوما اللي ماكوش تخليو الشعب يتظاهر، وعلاش؟ لانكم راكم مرهوبين، راكم خايفين، مرعوبين من الشعب. فو زافي اكسترامون بور، فو سافي تري بيان كو الشعب كي يخرج اي فا با سامبلومون دير لي سلوغان بور فلسطين غزة، راهوك راح يقول ان هذا النظام مش شرعي، تبوا المزور جابوه العسكر، دولة مدنية مش عسكرية. وهذه هي اللي محبيتوش تسمعوها، سي سا كو فولي با اونتوند. حتى في لي ستاد اون الجيري كوت يا يو دي رونكونتر هاد الشهر اللي جاز، هاد شهرين 3 شهور اللي جازو من بداية القضية تاع غزة، في لي ستاد راهم يمنعوهم باش يتكلموا على القضيه تاع غزه. يعني سي تو دو مام انكرويابل، باسكو كي ساف تري بيان كو سا بو بروندر اون اوتر تورنور. سي سا لو سوسي، سادير كو هادي تعبر على شيء، هذا النظام دائما يحوس على مصالحه الشخصيه باش كيفاش نقول لكم، بور سو بروتيجي. Simplement pour se protéger. Ils s'en fichent totalement de la cause palestinienne. Ils s'en fichent complètement des Gazaouis, des gens de Gaza. Ils s'en fichent du génocide, de ce qui est en train de se passer là-bas. Ce qu'ils veulent, c'est défendre ses propres intérêts. Et c'est pour ça qu'ils empêchent le peuple algérien de manifester. C'est ses propres intérêts qui priment avant tout. Et c'est comme ça que ce régime fonctionne pour toutes les situations. Ce n'est absolument pas dirigé vers les autres, ni vers le peuple algérien, ni vers le peuple palestinien. C'est simplement pour défendre ses propres intérêts. Et tout ce qu'il fait, كل خطوة من هذا النظام هي خطوة باش يدافع على نفسه وباش يبقى في السلطة. هذا هو يعني الهدف الأساسي تاع هذا النظام. C'est simplement ça son intérêt. و هذا الشخص قال لي toute opposition actuelle envers l'Algérie sert les intérêts des ennemis de la nation. On doit se ranger autour du pays et non pas autour du système. يعني قال لي اي معارضه اليوم
هي معارضة اليوم الآن في الجزائر هي ضد مصالح الوطن وهي لمصالح العدو. لازم نكونوا مع البلد تاعنا وما نكونوش مع النظام. يعني انت كيفاش حبيتني نكون مع هاد البلد ونمحي يعني من بالي بلي كاين هذا النظام؟ كومون فو فولي كون بويس ميليتي فيزون ابستراكسيون دو سو ريجيم؟ دو كيل مانيير اون بو فار سا؟ كيل اي لا فاسون كو فو بروبوزي بو بوفوار فار سا؟ كون فو فوايي كو لي جورناليست سون ان بريزون، que les partis politiques sont interdits de se réunir, de faire des meetings, que les associations sont fermées, dissoutes, que le peuple ne peut pas s'exprimer, que la presse est muselée. Yanné, de quelle manière vous voulez qu'une opposition aujourd'hui puisse donner son point de vue? Je ne vois pas de quelle manière. Yanné, et quand vous me dites... D'ailleurs, j'ai répondu à ce monsieur, hein, je lui ai répondu et je lui avais dit, مع غزة في أول صف. يعني ما تقدرش تكون عندك هذا الموقف التاريخي منذ قرن وعندك هذا الموقف التاريخي مع غزة، مع فلسطين، مع فلسطين ظالمة أو مظلومة، ويعني كي تجي في هذا الوقت المناسب وين الشعب الفلسطيني راهو يظلم بقوة، راهم يقتلوا الأطفال بآلاف، وراهم يظلموا الشعب الفلسطيني بهذه الطريقة، وحبوا يمحيوا غزة وحبوا يهجروا كل الفلسطينيين. انت اللي تقول باللي راك مع غزة ظالمة ولا مظلومة، وهي المظلومة الآن، ماشي هي اللي ظلمت، هي المظلومة. ويعني احنا كنا ننتظروا أن الجزائر تكون في الصف الأول، ملايين جزائريين يخرجوا في الشارع، ان الموقف تاع السلطات الجزائرية تكون كل يوم يوميا يتكلموا على القضية تاع غزة، ضد الصهيونية، ضد إسرائيل، ضد الأمريكان. يعني يكون عندهم موقف باين. هذا هو واش كنا ننتظروا. وكأنا كي هدرت له على لو بيبرون، باسكو قال لي اسكو فو بونسي كو qu'on est biberonné par les médias. Yani, ils nous servent les médias dans les biberons. Non, ma femme, on nous a servi la cause palestinienne dans les biberons. C'est que les zidna fi had el blad fi el jazair w nsma'u bi el qadiya el falastiniya. Kberna ma'a el qadiya el falastiniya, zidna ma'aha w kberna ma'aha khawti. نقول لكم صراحة، أنا كبرت مع القضية الفلسطينية، زدت وكبرت في باب الواد، والقضية الفلسطينية كانت يعني حتى في الشعارات كساسوا في الاستاد ولا في مسيرات ولا في أي مكان، دائما نتكلموا على فلسطين، على الشعب الفلسطيني. كانوا في المدرسة كانوا يقريونا فلسطينيين، يقريونا اللغة العربية، جيراننا كانوا عندنا جيران فلسطينيين. يعني فلسطين كنا عايشين معاها، ماشي جات هكذا. يعني فوايي باغ اكزومبل، انا كي نشوف دي سيتويان فرونسي هنايا يتظاهروا بور فلسطين، ما كبروش مع القضيه الفلسطينيه. وعلى بالكم اللي قبل 7 اكتوبر، قبل هاد الاحاديث اللي راهم صايرين الان، العديد من الفرنسيين ما كانوش يعرفوا التاريخ تاع فلسطين، كانوا يعتبروا باللي الإسرائيليين هو اللي كانوا مظلومين، كانوا يعتبروا باللي الإسرائيليين هذيك الأرض تاعهم، والفلسطينيين اللي جاوا يستعمروهم. يعني بعد 7 أكتوبر فتحت كل شيء، غزة فتحت كل شيء، ورايك تفتح أيضا النظام الجزائري في النفاق تاعه خاوتي.
لازم تفهموها، يعني قضية غزة مرتبطة بكل شيء. اليوم شاب جزائري لو كان يحب يفهم صراحة باللي الكذب والنفاق تاع النظام هو دعايات، كل هذه السنوات هي دعايات غير باش يزعزع هذيك يعني العاطفة تاع الشاب الجزائري. هذا ما كان، سي جوست سا، سو ني ريان دوتر. في الواقع كي نوصلوا للصح يا ريان دو تو، يا دو فون، يا ريان. نشوف انا فرنسيين يتظاهروا، وحتى اليهوديين هنايا، يا دي جويف كي سون كونتر سكي سباس اون بالستين، راهم ضد واش راه يدير اسرائيل، واش راهم يديروا الصهيونيين الفلسطينيين. كاين هنايا كاين يهوديين اللي يتظاهروا معانا في المسيرات في الوقفات. وكاين واحد المرأة هي كبيرة في السن، عندها جو كخوا 75 سنة، عندها 30 سنة، وهي تناضل للقضية الفلسطينية، وهي يهودية أصلا، تتظاهر وتناضل للقضية الفلسطينية. وهاد الناس هادوما يعني ماشي كيما حنايا الجزائريين، حتى الفلسطينيين ils ont l'habitude de parler des Algériens comme étant les soutiens inconditionnels. هما يرفعوا في مسجد الأقصى، يرفعوا العلم الجزائري لتما ويفتخروا بينا، وحنايا كي نوصلوا وين راهم مظلومين، راهم يقتلوا فيهم يوميا، يبومبارديو فيهم، جينوسيد كي ان تران دو سو باسي. كي نوصلوا في هذاك الموقف ما كان والو، شفتوا اش دار محمود عباس؟ محمود عباس مع الشرطه تاعو اعتقلوا فلسطينيين اللي تظاهروا لقضيه غزه، اعتقلوهم، ضربوهم. هاوليك محمود عباس، وعلى بالكم باللي الفلسطينيين ما يعترفوش بمحمود عباس، على بالهم بلي هو مطبع، على بالهم بلي هو راهو داخل في التطبيع مع الصهيونيين. vous pouvez pas continuer dans votre hypocrisie de cette manière-là. وخاوتي جا الوقت الآن، يعني أنا نعتبر بلي غزة راهي فضحت العالم كامل، فضحت العديد من الأشخاص اللي كانوا يقولوا بلي عندهم إنسانية، وهما يعني مناضلين ضد الظلم، ضد الطغيان. vous voyez ce sont des militants démocrates contre la tyrannie, contre la dictature, contre l'injustice. Et aujourd'hui, ils sont où? وصلت لغزة وراهم هاد الناس. C'est-à-dire quoi? C'est-à-dire que ce que tu veux pour toi, tu ne le veux pas pour les autres. Ça veut dire que toi, tu milites pour ta gueule, tu milites pour toi-même, tes propres intérêts. Tu ne milites pas pour une cause juste. Parce qu'en fait, finalement, être militant des droits de l'homme, être militant contre l'injustice, c'est militer contre toutes les injustices, quelles qu'elles soient. C'est dénoncer toutes les injustices telles qu'elles soient. Ce n'est pas dans un domaine bien précis. Sinon, tu as des intérêts personnels. Si tu fais ça, c'est que tu as des intérêts personnels. Tu ne peux pas faire la différence entre l'injustice pour un tel et non pas pour un autre. Ce n'est pas possible. Gaza fatḥat l'adid, l'adid min al-nas, khawti. Fatḥat. مازالها تفضح، فتحت العالم بأكمله، فتحت كاع الدول، فتحت النفاق. Elle a dénoncé et démontré l'impérialisme mondial. Comment le monde est en train d'être orchestré par ces grandes puissances. Qui, quand il s'agit de l'Ukraine, tout le monde se mobilise, tout le monde se bouge. Mais quand il s'agit des musulmans, quand il s'agit des Palestiniens, tout le monde ferme les yeux. Voilà ce que Gaza a mis en lumière aujourd'hui. C'est ça que Gaza a mis en lumière. Et je suis désolée, cher monsieur, qui m'a écrit
بكل احترام يعني، سي بور سا كان نجاوب بكل احترام، باسكو جو بريفير الناس يعني تقدروا تنتقدوني يا اوكان سوسي فريمون، ورانا بشر نخطيو يعني، اون سو ترومب، اون ني با بارفي. دونك كيلكان كي ا كيلكو شوز ا دير، كي ا دي اوبسرفاسيون، يا اوكان سوسي، سي لي بيانفوني دون مانيير correct, cordial et poli, يعني باحترام وبادب. Sinon, c'est pas la peine. De toute façon, quelle que soit la personne, il a ma cache احترام, moi je bloque directement. Il y a même pas à chercher, il y a même pas à comprendre. Mais si quelqu'un a des observations à faire, quelle qu'elle soit, même celle-là, moi que je trouve في هاد الوقت المناسب يعني الآن هاد الموقف وين تقول لي الجزائر رايك في خطر ولازم نوقفوا مع بلدنا، داخله في واحد البروباغندا، اسمح لي، لكن داخله في هذه البروباغندا لهذا النظام حاب يبيعها لنا، باش ما نزيدوش كاع نهضروا عليهم. سي سامبلومون سا، يعني سي سا لو بروبليم. اي موا سكو جو لوي ريبوندو، جو لوي ريبوندو بلادنا الا راهيك في خطر، بوركوا ايل ان دونجي، بلادنا راهيك في خطر على جال هاد الاشخاص اللي راهم حاكمين البلاد، هاد لا مافيا اللي راهي حاكمه البلاد، هاد العصابه اللي راهي حاكمه البلاد. سي بور ساك بلادنا راهي في خطر، كو سوا لوغ بوليتيك انتيريور او اكستيريور، لوغ بوليتيك اترانجير، لوغ ديبلوماسي كاوتيك، سكيز اون في دو سو بيي، سكيز اون في سور لو بلان ايكونوميك بوليتيك سوسيال، فريمون اي كاوتيك. هما اللي داو البلاد للحيط، هما اللي راهم داروا بلادنا في خطر، سي او لي ريسبونسابل، سي او كيفو كومباتر. جو سوي ديزولي، بلادنا اللي راهيك في خطر على جالهم، ايزون بري دي بوزيسيون كي سون كومبليتمون دانجوروز بور نوتر بيي، كي سوا بارابور ا نوتر فوازيناج بروش او لوانتان، دون لور بوليتيك اترانجير كي لا بلوبار دو تان اليمونتي orgueil et par leur arrogance. Et leurs choix, la plupart du temps, sont faits simplement pour leurs propres intérêts. Qui va leur apporter le soutien nécessaire pour leur donner une certaine légitimité? Qui va le faire? C'est le wakt win, Russia, kanou m'aha, complètement, ou maqblouhomch fil BRICS. Là, quand ils n'ont pas accepté, ils n'ont pas été acceptés dans le BRICS, قالك خلاص نعاودو نرجعو لفرنسا والامريكان. هذا هو الموقف، يعني سي با في دون مانيير ريفليشي استراتيجيك انتيليجونت بور لو بيان دون نوتر بيي، سي في دون مانيير كومون دير امبولسيف رياكسيونير pour des intérêts personnels, pour eux. Ce n'est pas pour l'intérêt du pays. Ils n'ont pas une réflexion stratégique et intelligente pour notre pays, Khaouté. Véritablement. La seule chose aujourd'hui, par exemple, le Qadiyat à Palestine, le Qira'a, les lazim fahmouha, c'est que Houma, Mahbouch, il redbo, had nas eram itqarbo minhom, que ce soit l'Américain, d'ailleurs les Américains, jamais ils osent même pas dire quoi que ce soit contre eux. Il y a une Américaine, يقدروا يقولوا وش يحبوا، يقدروا يسبوا الجزائر. الأمريكان بلينكين ولا بايدن اكسترا يقدروا يسبوا الجزائر، عمركم ما تسمعوا تبون راح يخرج ويتكلم عليهم بنفس الطريقة اللي دارها بايزومب مع اسبانيا ولا مع بلدان اللي يعتبروهم ماشي مهمين. الامريكان جامي ما يديرها، il le fera jamais. دونك خاوتي هذا الاخ قال لي les algériens appartient à tous les algériens et je suis totalement d'accord. l'Algérie appartient à tous les algériens et c'est un des objectifs de notre engagement aujourd'hui, c'est que l'Algérie appartienne aux Algériens, elle n'appartient pas à une bande de mafieux khaouté. Et je voulais dire un mot rapidement à la qadiyat Ihsan Qadi.
راني شفت هذيك المبادرة اللي داروها بعض الأشخاص، وبينهم كاين أسماء، كاين أسماء يعني بون. أنا سمعت العديد من الأشياء على هذا الموضوع. قال لك أشخاص محترمين واللي داروا هذه المبادرة، وين طلبوا التبون العفو الرئاسي لإطلاق سراح إحسان القاضي. هذا موقف احنا نعتبره باللي تبون ماشي شرعي، نعتبره باللي إحسان القاضي لا ارتكب أي جريمة، إن غيان في دو مال، والمكان تاعو ليس في السجن. إحسان القاضي صحافي حر، عنده موقف، عنده عبر على شعوره، على رأيه. كان عنده راديو ام و مغرب إيمرجون، وين يعبر على موقفه السياسي. ما ارتكبش جريمة، الملف تاعو فارغ. المحامين يقولوا باللي الملف تاعو فارغ، هما يعرفوا مليح الموضوع. وتابعنا يعني إحسان القاضي منذ سنين، ما نقدروش دايما نكونوا متفاهمين مع الأشخاص، لكن نتفاهموا على حاجة، أن إحسان القاضي صحفي حر مناضل، وقف مع الشعب، وقف مع الحق، قال كلمة حق. أنا نعاود نولي على واش قال على حركة رشاد، لأنني عضو في حركة رشاد، وأتكلم على نفسي، لكن أنا احترمت الكلمة تاعو، لأن هذه كانت يعني بشجاعة. Il a quand même eu le courage de dire très haut ce que beaucoup n'auraient pas le courage de faire. Et il l'a dit publiquement. Yani, Harakat Rachad, elle fait partie du Hirak et on ne peut pas faire autrement. Yani, Rachad, il y a un sort min al Hirak. Ou Taboulat Krah, un sort min al Hirak. حركة رشاد عنصر من الحراك، وإحنا في رشاد قلنا رشاد قطرة في بحر الحراك. وهذه أنا هكذا نقولها، نقولوا باللي رشاد قطرة ماء في بحر الحراك. وإحسان القاضي كان عنده الشجاعة أنه يقول نعم، رشاد عنصر من الحراك، وما نقدروش نمحيوها من الخريطة السياسية. يعني ce n'est pas possible, on ne peut pas faire autrement. Et ça lui a valu beaucoup de problèmes, notamment avec, يعني كان عنده العديد من المشاكل حتى مع الأشخاص اللي كانوا مقربين منه، اللي يعتبروا نفسهم ديمقراطيين. لكن صراحة الموقف تاع إحسان القاضي كان ديمقراطي. C'est ça la démocratie. La démocratie, ce n'est pas nier l'existence de l'autre ou essayer de l'effacer sur le paysage politique. La démocratie, c'est d'écouter toutes les voix. La démocratie, c'est de reconnaître l'existence de tout le monde, la place de tout le monde. D'autant plus que la propagande qui a été faite par le régime algérien, qui aujourd'hui n'a plus aucun sens, صراحة دعاية النظام الجزائري للآن راهوك، يعني حتى هذاك المادة 87 مكرر ما راهمش يطبقوها أصلا. خلاص. وحركة رشاد، أنا en tous les cas جست في المحاكم الجزائرية apparemment à plusieurs reprises، يعني حكموا عليا في الجزائر، لكن ماشي بهذه المادة 87 مكرر. ما راهمش يطبقوها، لأن على بالهم اللي ما يقدروش يطبقوها، مستحيل يطبقوها. وأنهم صنفوا حركة رشاد كإرهابية في الجزائر ما عندها حتى معنى. Ça n'a aucun sens. Ça n'a aucun sens. Tu ne peux pas estimer que quelqu'un est terroriste parce qu'il te terrorise dans ton maintien au pouvoir. Tu ne peux pas faire ça. Yani, les mots ont un sens.
Que tu parles de terrorisme, c'est un gros mot. C'est un gros mot. C'est un mot qui fait mal aux oreilles, Yanné. Quand tu dis de moi que je suis une terroriste alors que je suis incapable de tuer une mouche, tu es ridicule. Totalement ridicule. D'autant plus qu'un a déjà j'ai un casier judiciaire vierge, je n'ai jamais commis aucun crime et je n'ai jamais volé même pas un bonbon. Tu ne peux pas dire de moi que je suis quelqu'un de terroriste parce que j'appartiens à un mouvement à la chaîne. Ni aucun de ses membres, même ses membres fondateurs, tu ne peux pas dire que ce sont des terroristes. Ça n'a aucun sens. Et d'ailleurs, que ce soit le Haut Commissariat des droits de l'homme, l'ONU, Amnesty ou toutes les instances internationales, ont totalement cassé le Parlement européen, etc., ont totalement cassé cette propagande en disant qu'il n'y avait absolument aucune raison de considérer le mouvement pacifiste Rached comme un mouvement terroriste. Ça n'a aucun sens. Et c'était un coup d'épée dans l'eau. D'ailleurs, Nedam Sabrouhou, yani Hassel, Bad Al-Qadiya. Sabrouhou Hassel. Et Hassan Al-Qadi, qui a un موقف شجاع. Yani, je trouve que c'était très courageux. Et de toute façon, même si ça n'avait pas été Had Al-Mawqif, moi je vous dis, mon soutien vis-à-vis de Hassan Al-Qadi, il est totalement indépendant de cette déclaration. C'est avant tout parce que c'est quelqu'un qui subit une injustice. C'est quelqu'un qui est en prison injustement, arbitrairement. يعني ما نقدروش ما نوقفوش معاه، وقفنا مع كل الأشخاص، وقفنا مع رشيد نكاز، بون أبخي خرج من الحبس، كان عنده موقف آخر، لكن كي كان في السجن، الكل وقفنا معاه، ما كانش يعني الأغلبية وقفنا معاه، وقفنا مع كل السجناء اللي كانوا في السجن، حتى اللي ما ماشي متفقين معاهم. حتى اللي سبونا، حتى اللي شتمونا، حتى ولا سي نورمال، سي نورمال واحد مظلوم توقف معاه. حسين القاضي، يعني انا راني نهضر لكم على الموقف تاعو الشجاع اللي دفعوا انه ربما ماشي غير هذا الموقف هذايا، لكن من المواقف اللي دفعوهم باش يديوه للسجن هو الموقف اللي خداه تحق مع حركة رشاد، وين قال هي عنصر من الحراك وما نقدروش ما نعتبروهاش عنصر من الحراك ونمحيوها. سي لوجيك، سي ماتيماتيك. ce qu'il a dit est courageux parce qu'il l'a dit tout haut, mais c'est de la pure logique. C'est de la pure logique, هذا ما كان. Et c'est tout ce qu'il a fait. Ou l'Hadid Kharjo Dador, ou Minshabo, un chef tout smat, Yanni Ashras, comme les Atabron Fusom démocratiens, ou les Kanwadad Had le Mokef, ça lui a valu énormément de critiques, hein, et pourtant il a tenu le coup, et aujourd'hui il est en prison. Inch'Allah, Barkit Laksaraho. C'est pas en demandant à Tebboune de le relâcher que ça va lui rendre service. Moi, je pense pas, d'après les positions de Ihsan Al-Qadi depuis des années, en tous les cas, qu'il a envie de demander une grâce présidentielle à Tebboune. Je ne sais pas, je ne peux pas parler en son nom parce que c'est lui qui. C'est sa famille qui peut parler en son nom et lui-même. Éventuellement ses avocats s'ils connaissent sa position, mais je pense pas que Hassan Qadi il serait content de sortir de prison avec une grâce présidentielle, parce que qui dit grâce, afou, afou les mains, yani, tu pardonnes de quoi, afou, tu pardonnes de quoi, qu'est-ce qu'il a fait? Il a fait Hassan Qadi qui est mal. Had nas li كتبوا هاد الرساله هل يعتبروا ان احسان القاضي اخطا في شيء؟ Est-ce qu'il considère que Hassan Qadi est fautif? Qu'il aurait dû se taire, qu'il aurait dû
peut-être être un journaliste dans un des médias officiels qui ont le sceau du régime avec une certaine allégeance. C'est quoi qu'ils estiment? Ehsen El-Qadi aurait dû se taire, qu'il n'aurait pas dû faire son travail, le travail de journaliste, un travail de journaliste avec sa déontologie, avec ses principes, et avec son engagement. Il y en a un journaliste qui doit dire la vérité. لازم ينشر الحقائق صحفي راهو كهنايا باش يعبر الرأي العام على الحقائق اللي يشوفها يحوس عليها يعني il fait toute une investigation pour donner l'information véridique au peuple. Ce n'est pas les médias qu'on voit actuellement qui sont au service de ce régime et qui nous mentent à longueur de temps. D'ailleurs, le peuple algérien ne les écoute plus. C'est-à-dire que on sait très bien qu'ils sont au service de ce régime et que tout ce qui sort, c'est forcément une propagande afin de nous faire croire que tout va bien, tout est rose. Que le Jazair El Jadida, min ahsan ad-dawl al-alamiya. Donc, Ehsen El Qadi n'a fait que son boulot, il n'a rien fait d'autre. Il n'a pas commis de crime et il n'a pas besoin qu'on lui pardonne. Il est arbitrairement depuis plus d'un an راهو في السجن بطريقه تعسفيه هذا ما كان كيما بولام بوديسا عبد الرحيم قرنا ومحفوظ بدروني خرجوا من السجن هذا اليوم الخميس قعدوا 16 شهر 16 mois ils étaient en prison détenus d'une manière arbitraire qu'au final, ils sortent libres et lavés de tout soupçon. Bara'a. Hukm bil bara'a. N'tadro, stashhar. Fi sijn, yani machi haja fi sijn msila. Marrakech, dans une résidence surveillée, ou là, t'es sur une île, ou là. Rak fi sijn. محروم من العائلة تاعك من الخدمة تاعك من منصب تاعك محروم من كل شيء يعني يحبط الإنسان واحد المستوى يكسره يدخله للسجن ومن بعد يقول راك بريء اسمح لنا ميم با اسمح لنا ميم با ميم با Même pas. Ils n'ont même pas le courage de s'excuser. 16 mois de perdu dans la vie des gens. Et c'est le cas de tous les détenus d'opinion actuellement. Kaina, ça a un petit sénin, fait ce jeune. Bidoun Hokm. Soufiyan. Mohamed Abdallah bin Hlimar a fait ce jeune, t'as Soufiyan. Prison d'une manière arbitraire parce qu'ils ont dénoncé la corruption. C'est tout. Et la plupart des gens, ils ont dénoncé leur corruption. Ils sont en prison avec eux à Blida. Yani hadouk l'ashkhas li kanou yitkellmou alayhom fi live-at tahom, fi videoat tahom, rahom fi sijn fi Blida, fi sijn l'askari ba'ahom. Yani Mohamed Abdallah bin Hamin Ahlima kan andoum l'haq. Ils avaient raison. Ils dénonçaient ce que ces gens-là faisaient. Ils avaient raison. Parce que ces gens-là, actuellement, ils sont en prison. Et pourtant, Mohamed Abdallah ibn Hlima est en prison. Ou qu'est-ce qu'il y a de l'autre jour, ils disent Bara'a. Ils ont 5 ans de leur vie, mais ils ne voient pas leurs enfants, mais ils ne voient pas leur famille. Quand ils ont perdu leur famille, Mahfoud Bedrouni, leur mère est morte, Allah yarhamha, était en prison. Mahfoud Bedrouni. الجنازة تاع يماه ماتت كان في السجن يعني هادي جو كوا كو ميم بولام بوديسا فقد جو كوا فقد باباه كان في السجن الله اعلم جو بونس لازم خاوتي ياكدوا لي مي جو بونس كاين زوج منهم بولام بوديسا ومحفوظ بدروني اللي فقدوا
أعضاء من عائلتهم كي كانوا في السجن، وقالوا لهم براءة، vous êtes innocent rentrez chez vous 16 mois de prison. Vous vous rendez compte 16 mois dans la vie des gens. عام ونص، يعني عام ونص، حياة. Et ce sont des enseignants chercheurs, ce sont des gens extrêmement respectables, des gens مربيين وجدارو. فيه. جيكوتي ان دو لوغز افوكا كان يتكلم في قناه، كان يقول في الملف تاعهم واش مكتوب، كانوا يتكلموا مع مناضلين في الواتساب على امور سياسيه، افكار سياسيه. فوزيت كومبليتمون مالاد، وين وصلتوا دركا؟ وين وصلتوا؟ خاوتي، مي فريمون سا va très très mal dans ce pays. Vraiment, ce n'est plus supportable ça. Ce n'est plus supportable. ولات عيناني، يعني وكي تسمع الجيش راهوك مع العهدة الثانية، أنا نسميها العهدة السادسة تاع تبون، لأنها هي العهدة تاع بوتفليقة فينالمون. C'est à mourir de rire. يعني c'est à mourir de rire. C'est à mourir de rire. يوريولكم عيناني بلي الجيش، انا جامي جي فيو هنا في فرنسا ولا في اي بلاد عندك لو شيف ديتا ماجور. دايور جو سي ميم با كي شيف ديتا ماجور دون سو بيي ان فرانس. سانسيرمون نو اون فوا جامي اوكان ميليتير باس على تيلي ولا يهضر باسم البلاد. Parce que c'est pas dans la culture du pays, on n'est pas dans un état, dans un pays militarisé, parce que l'Algérie c'est un pays militarisé, yani, tout passe par le djeïch. Après, on dit que le djeïch ne dخلش روحه في السياسه. Si, le djeïch يدخل روحه في السياسه، le djeïch يدخل روحه في السياسه، et ma عندوش راهو يدير في السياسه. يقول لك الجيش راهوك مع العهدة الثانية مع تبون. نو ديت لو كليرمون، فو فولي ريبريزونتي ا نوفو تبون، يعني نتوما اللي درتو في هذاك المنصب، نتوما عاودتو حبيتو تعاودو ترجعوا لهذاك المنصب، باسكو ديجا ما سبتو حتى واحد في بلاصتو اللي عنده ملفات ملفات اللي راكو تبتزو به بهم باش يقعد في هذاك المنصب وباش ما يخرج لكمش من الطريق. Vous n'avez trouvé personne d'autre aujourd'hui qui est capable d'être sous la botte de votre rangers. Je sais pas maintenant, peut-être que vous trouverez d'autres personnes, mais pour l'instant vous n'avez trouvé rien d'autre que Tebboune. Et يعني عيناني يقولوا لكم ولا رايحين نعينوا مره ثانيه تبون كرئيس في الجزائر. vraiment خاوتي c'est terrible. bon je voulais faire ce live pour répondre à cette personne qui m'a écrit à plusieurs reprises. نقول لكم برك، je pense que cette personne est de bonne foi. انا نعتبر بلي هذا الشخص يعني الكلام تاعو خرج من عنده، وvraiment راهوك يعبر على الرأي تاعو، ومعليش حتى لو كان الرأي تاعو ماشي نفس الرأي تاعي، ما كاش مشكل، يقدر ينتقدني. مي كاين العديد من راهم يكتبوا لي بنفس الطريقة، وين يقول لك ماشي وقتها، الجزائر رايك في خطر ولازم نوقفوا مع بلادنا. خاوتي، هاد الناس نفسهم اللي راهم يبعتوا الناس ويهدوهم ويبعتوهم يمضيوا في القنصليات على وثيقة يقولوا فيها ما نزيدوش نناضلو وما نزيدوش نهضرو وما نقولو والو، و ا partir de là يمحيو لكم يعني لاردواز. سي بون اون افاس. نفس الاشخاص اللي راهم يحاولوا يتصلوا بينا ويقولوا لنا Non, mais tu sais, Asia, ça a beaucoup changé en Algérie. Maintenant, on a la possibilité de s'exprimer. On a la possibilité. Ah bon, on a la possibilité de s'exprimer. Un encore comme Hadja Khaouté. Chefou.
مادام ما شفتش كاين المناضلين معروفين سياسيين اللي يقدروا يناضلوا بكل حرية، ما نشوفش الشعب يقدر يخرج في الشارع بكل حرية، الجمعيات تتكون بكل حرية، والصحافة تكون مستقلة، ويعني المجال السياسي مفتوح. مادام ما شفت الحرية تاع التعبير، من آمن والو، من آمن والو فريمون. سا سي دو لا بودغ اوز يو، ايز ايساي دو فار كواغ اوز الجيريان. اي فرانشمون خاوتي، صراحة كاين العديد اللي دخلوا للجزائر وراهم يتواصلوا بخاوتنا في الخارج ويقولوا لهم نو تو سي شو رونتخي ان الجيري، اه سي سوبر، سا شانجي، اه مي سي جينيال، ايكوت الجزائر الجديدة، سي اكسترا سي اكسترا. مي فريمون وجههم صحاح، وجههم صحاح، ويقول لك الجزائر الجديدة سي اكسترا. مي فريمون vous devriez avoir honte، سي honteux. Avec tous les prisonniers qu'il y a, les prisonniers d'opinion, Brahim l'Alami, toutes les personnes, les Tadbou, Brahim l'Alami, Mustafa Kira, رامي يخرجوا الناس من السجون صراحة هاد الأيامات، رامي يخرجوا الناس من السجون، مي انتظروا كل الناس اللي رامي يدخلوهم، يعني دورو دورو رامي يدخلوا الناس للسجن، انتظروا هما رامي يوجدوا الانتخابات، وراهم يوجدوا المساندة الدولية لهاد الانتخابات، لأن على بالهم الآن حاليا كاين العديد من الدول، ومنها أمريكا، ومنها فرنسا، ومنها ألمانيا، ومنها بريطانيا اكسترا، سويسرا، اللي راهم يقولوا لهم كاين مشكل مع حقوق الإنسان في الجزائر، مع حقوق الصحفيين السياسيين، المجال السياسي بصفة عامة كاين مشكل لازم تفتحوا. On ne peut pas, vous ne pouvez pas continuer comme ça. علاش؟ ماشي لأن هاد الدول راهم يعني كيفاش نقول لكم، كيفاش نقولها لكم، ça veut pas dire que هما ils ont quelque chose à faire du peuple algérien ou là مشتغلين بالشعب الجزائري بمصير تاعنا ومصير بلادنا، ولا حابين ديمقراطية. نو، هما ما راهمش حابين ديمقراطية في بلادنا. هاد البلدان ترعبهم اوسي الديمقراطية في بلادنا، ان الشعب يقرر، لان حتى الان المساندة تاع هاد الدول لهذا النظام الديكتاتوري كانت لا غارونتي هما ليهم انهم يبقاو بالمصالح تاعهم في البلاد تاعنا. هذا ما كان، ويقدروا ينهبوا كما يحبوا، ويقدروا يديروا واش يحبوا في بلادنا، وتكون عندهم ايضا نظرة على افريقيا، على الساحل، على الجيران، على كاع هاد المنطقة في افريقيا عبر الجزائر. لكن لو كان يكون الشعب الجزائري هو اللي يقرر مع سياسيين اللي واقفين مع الحق ضد الظلم، avec la justice et contre l'injustice et avec vraiment un état de droit à ce moment-là, comme beaucoup de peuples africains qui sont en train de le faire actuellement. Et on le voit vraiment, il y a un changement réel, malgré que la Russie essaye de s'infiltrer là-dedans avec la Chine. Ils essayent vraiment de s'infiltrer dans la brèche. Mais j'espère que nos frères africains auront l'intelligence de garder leur totale autonomie et indépendance, parce que la dangerosité, c'est de ne pas sortir d'un néocolonialisme pour entrer dans un autre. Et aujourd'hui, ça représente un danger. La Chine représente également un danger énorme. La Russie, avec la Chine, représente un danger énorme pour l'Afrique. Ou le Jazair, Aïdan. Donc, il faut faire très attention à cette indépendance. Mais Had Bouldan, Yani, Homa, pour eux, qu'est-ce qu'on peut la garantir, يعني لو في كو هذا النظام الجزائري يبقى في الحكم، ليهم تكون ضمانة أن المصالح تاعهم تبقى كما كانت، يعني هذه هي. وهما
باش تكون عندهم الإمكانية أنهم يساندوا تبون وجنرالات ضمانة صحيت بارك الله فيك، تكون عندهم هذه المساندة لهذا النظام باش يبقاو يعني دائما يساندوهم بهذه الطريقة، لازم يكون مينيموم تاع حقوق، مينيموم يعني لازم كمان شوية حقوق. علاش؟ باسكو هما ont des comptes à rendre. Ils ont quand même des comptes à rendre vis-à-vis de leurs propres citoyens, vis-à-vis des lois que eux-mêmes ont créées. Ils ont créé ces lois-là qu'ils ne respectent pas. On le voit bien fait Gaza, fait Palestine, حاليًا. لكن هما خلقوا هاد القوانين باش يوريو الرأي العام بلي هما ناس ملاح يحترموا الإنسان وعندهم يعني عندهم شوية إنسانية إكسيتيرا. دونك فوالا كوا لوغ سيرف سي لوا، اي سي اوسي بور كونتينوي لوغ سوتيان ا سي ريجيم ديكتاتوريو. سي سامبلومون سا لو بوان كلي. وكاين كمان دي رابورتور سبيسيو اللي راحوا الجزائر، هذاك فول اللي راح الجزائر في سبتمبر في قضية حقوق التظاهر، سيتي بوغ لا ليبرتي داسوسياسيون بور الجمعيات اكسيتيرا، وهذه هي لا رابورتوز اللي راحت في ديسمبر على الحقوقيين وعلى مدافعين على حقوق الإنسان. هاد الناس كي راحوا الجزائر شافوا وسي الحقائق، يعني كانوا عندهم دي رابور اللي وصلوا لهم على القضية الجزائرية، قضية حقوق الإنسان في الجزائر، وكي راحوا شاهدوا بنفسهم وتكلموا مع حقوقيين وشافوا الوضعية. يعني هادو ما يعاودوا يرجعوا لبلدانهم ويديروا تقرير للنظام اللي وين عايشين فيه لهاد المنظمات اللي خلقت هاد القوانين، راح يديروا لهم تقرير باش يوريوا لهم الوضعية تاع حقوق الإنسان في الجزائر. هاد المنظمات وهاد الدول ما يقدروش يغمضوا عينيهم وما يشوفوش، باسكو فينالمون توت امبريكي خاوتي. دونك يقولوا لهم لازم نتوما لاش ان بو دو لاست، النظام الجزائري لاش ان بو دو لاست، وعم يقولوا التبون لازم تطلق سجناء الرأي سياسيين، وممكن إحسان قادر راح يخرج. وهذه الرسالة هذه الرسالة اللي داروها جماعة اللي كتبوها وطلبوا العفو الرئاسي لتبون داخلة في هذا الإطار، وداخلة أيضا في إطار كيفاش نقول لكم تفاوضات اللي كاين بين فرنسا والجزائر، لأن فرنسا هي راهي تضغط أيضا على الجزائر لإطلاق إحسان القاضي. دونك صراحة نعاود نولي البداية تاع اللايف على قضية غزة. أنا نقول لكم غزة فتحت العالم وفتحت النظام الجزائري وفتحت الكذب والنفاق تاع النظام الجزائري على قضية فلسطين ظالمة أو مظلومة. غزة فتحت كل دول العالم، الإمبراطورية في العالم، فتحت الناس اللي يقولوا أنهم ديمقراطيين ويناضلوا ضد الطغيان والظلم contre l'injustice et la tyrannie، mais au final qui touche le Gaza ils rendent ailehom ou ودنيهم ils se bouchent les oreilles. Gaza فتحت كلش، وفتحت ايضا الناس اللي راهم يناضلوا لمصالح شخصيه، لانك كي تناضل للحق وتناضل ضد الظلم ما تقدرش تعتبر ان تشوف أطفال بآلاف يموتوا تحت عينيك، وما تقدرش أي واحد ما يقدرش يقول باللي ما كاش فيديو ما جازتش أمامه ولا صورة تاع
comment dire, la gravité de la situation, la monstruosité de la situation. Mais ou la masmash. C'est pas possible. Et tu ne peux pas rester indifférent à ce genre de situation. Tu ne peux pas. Tu ne peux pas. Si tu te dis véritablement humain et défenseur des droits de l'homme, contre l'injustice et que tu as un minimum d'humanité, tu ne peux pas rester insensible. Ce n'est pas possible. Sinon, très sincèrement, si ton militantisme est dirigé dans une seule direction, voilà, il est fléché, c'est que tu as des intérêts personnels. Je suis désolée. Dans ce pays en particulier, mais on ne peut pas rester insensible, ce n'est pas possible. Sinon, خالتي نعاود نذكركم parce que ما على باليش وقتاش نقدر نعاود ندير لايف، مي ان تو لي كا نعاود نذكركم ان 18 فبراير في فبراير 18 فبراير في باريس كاين مسيرة هادية ل5 سنوات حراك. رانا قريب نبلغوا 5 سنوات حراك، كاين مسيرة إن شاء الله كبيرة، رانا نتكلوا عليكم باش تكونوا تجيو بقوة في باريس في ساحة الجمهورية، تكون مسيرة حتى الآن ما على باليش إلا الخوالي نظموا هذه المسيرة قروا منين تروح، يعني الطريق اللي رايحين ياخدوها. جو بونس كو سا سخا سوا ريبوبليك ناسيون سوا ريبوبليك باستي، ان تو لي كا تكون مسيرة لازم نجيو بقوة، لأن الحراك ما ماتش عكس ما يقول بعض الأشخاص. الحراك ليس غير في الشارع، الحراك إذا مات ما لا أنا مت، يعني تقدروا تعتبروا بلي أنا مت، لأن أنا حراكية منذ 5 سنوات، وراني ناضل، وراني ناضل يوميا، ما رانيش ناضل غير في التواصل الاجتماعي، لأن أنا ما نعتبرش بلي النضال راه في هذا المكان. هذا المكان وسيلة باش نعبروا، باش نوصلوا الفكرة، باش نوعيوا، لكن النضال الحقيقي ما راهوكش في التواصل الاجتماعي، وراهوك بطرق أخرى. ورانا الحمد لله يوميا نشتغلوا بهذه القضية، بقضية الحراك، بقضية مصير شاب جزائري للحريات في بلادنا، حرية التعبير، حرية الصحافة، الحرية، المصير السياسي يعني في بلادنا، وأن الشعب الجزائري يقدر يعبر على رأيه بكل حرية. وهذا هو يعني الهدف الأساسي، أن الهدف الأساسي أن الشعب يقدر يعبر على رأيه، ويكونوا أحزاب يقدروا يتكونوا بكل حرية، يجي أي سياسي عنده أن بروغرام، يعني رغم مهما كان لو بروغرام تاعو، مهما يكون لو بروغرام تاعو للبلاد، يقدر يجي مع باليش واحد بوغ ليكولوجي يقول لك انايا حبيت ولا نغرس الاشجار في الجزائر، لان ليكولوجي حاجه مهمه، والجزائر لازم تكون في هاد في هاد التكوين. يقول لك انا نروح جو فو نيتواي لا ميديتيراني، جو سي با. هذا يا مشروع سياسي يجي بحزب تاعو ان بارتي ايكولوجيست، ممكن لو بروغرام تاعو يعجبني، وممكن حتى انا ممكن ننتخب على هذا الشخص، لكن هذا الشخص باش يقنع الاشخاص، يقنع الشعب والناس، لازم الفكرة تاعو توصل، لازم يقدر يدير دي ميتينغ، يقدر يدير اجتماعات، يقدر يروح من ولاية لولاية يتكلم مع الشعب الجزائري في كل مكان، يقدر يتكلم في التواصل الاجتماعي، في التلفزيون، في الصحافة، يقدر يعبر على رأيه مهما يكون المشروع السياسي تاعه. وحتى لو ينتقد النظام الحالي ولا الحكام، يقدر يعبر على رأيه. وهذا واش راني حابة في بلادي، وتكون انتخابات بكل شفافية، يعني الشعب الجزائري هو اللي يقرر شكون يكون المنتخب تاعو. هذا ما كان، هذا ما كان يعني، والمجال السياسي يكون مفتوح، أي واحد يقدر يدير حزب
Bien sûr, il y a certainement des limites à ne pas dépasser qui rentrent dans Kawanin, t'as le bled. Mais c'est dans n'importe quel pays. Moi, aujourd'hui, si je veux former un parti politique, c'est France. Il a habité une couenne. Hezb, si c'est fait France, il a un yanni n'attabrohi. Habité une dire. حزب سياسي في فرنسا نبدأ بجمعية وهذيك الجمعية يعني نعطيلها تكوين سياسي ونروح نتكلم مع الناس نروح نطبطب ندير ميتينغ نروح نهدر اكسيتيرا وعندي مشروع نقدر نديرها بكل حرية وهذه هي اللي حبيت نديرها في بلادي يعني حبيتها ماشي نديرها أنا في بلادي لأن السياسة مانيش حابة نمارسها لكن حبيت أن الشعب الجزائري تكون عنده الإمكانية أنه يخير ولا ويسمع ويتوعى يعني الناس يقدروا يوعيوه ويوريو له ويخير لبلاده ماشي تمشى تاع جنرالات اللي راهم شادين الكرسي منذ أكثر من 60 سنة لمصالحهم الشخصية اللي هما يختاروا شكون هو الرئيس اللي راح يمثل الجزائر بأكملها اي اكتوالمون دوبوي 4 ans il y a un clown qui représente mon pays et ça c'est inadmissible بارك الله فيكم خاوتي يعطيكم الصحة هذا هو اللايف اللي حبيت نتكلم عليه وكانت الفرصة نتكلم على الصحفي إحسان القاضي الموقف تاعو شجاع صراحة إن شاء الله ربي يطلق سراحه وما يكونش عبر عفو دولي لأن ما عندوش وش يسمح له يعني سي با كيلكان كي كومي دي كريم بارك الله فيكم يعطيكم الصحة الله يرحم كل الشهداء في غزة في فلسطين يرحم كل الشهداء في بلادنا يعطيكم الصحة ربي يطلق سجناء الرأي في الجزائر دولة مدنية مش عسكرية ونبلغ السلام بين قوسين الأخ صهيب دباغي اللي تعرض كان عنده مشكل انحرق في يده نقول له برك ربي يشافيك ويعافيك بارك الله فيكم خاوتي ربي يحفظكم والثبات الثبات الثبات خاوتي الثبات il faut qu'on reste fort et solidaire il faut pas lâcher il faut pas essayer de il faut pas écouter les personnes qui essayent de vous décourager et surtout ne rentrez pas dans les polémiques stériles الناس اللي حبوا يضيعوا لكم وقتكم بتفاهات اللي ما عندها حتى معنى اللي حبوا يدخلوكم في صراعات اللي ما عندها ما حتى معنى انا لست معنيه بهذه الصراعات وعمري ما نكون معنيه بهم وعمرهم ما يقدروا يدخلوني في هذه الصراعات باي طريقه بارك الله فيكم خالتي ربي يحفظكم ونتلاقاو ان شاء الله في فرصه اخرى مع السلامه